ہوں محمد رفیق اور آج ایک نیو ویڈیو کے ساتھ حاضر ہوں۔ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے، ٹھیک ہوں گے۔ دوستو، آج کی ویڈیو میں آپ کو سیر کرائیں گے ہیڈ تونسہ بیراج کی۔ السلام علیکم دوستو، امید کرینداں سارے دوست خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ سارے دوستیں کوں سیر کرویندے ہیں ہیڈ تونسے بیراج دی۔ اور تہاکوں پتہ ہے کہ جیویں ہیڈ تونسے بیراج دے اُتے سب توں زیادہ استعمال کیتی ویندی جیڑھی چیز ہے، او مچھلی ہے۔ مچھلی۔ ایویں اساں ہک دوست کنوں آئے کھڑے سے، ساݙے ٻہوں ہی پیارے دوست اور پراݨے ٻہوں فیاض کنوں آندے سے، تے انہاں کنوں ہی مچھی اساں کھاندے سے، بڑی بہترین بݨیندن۔ تے اساں انہاں کنوں ہک ݙو ڳالھ پچھدے سے۔ فیاض بھائی، السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اچھا، اے ݙسو، اے تہاݙی دکان کیڑھی جا تے؟ مشرقی کنارہ۔ اچھا۔ شرقی کنارہ۔ ٹھیک ہے۔ اور بڑی لذیذ مچھی ہوندی ہے، انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے۔ تساں خدمت دا موقع ݙیو۔ ٹھیک۔ تاکہ تہاکوں ولا نہ بھلسی مچھی ساݙی۔ اللہ۔ کیا تساں نہ بھلسو یا مچھی نہ بھلسی؟ مچھی نہ بھلسی، چلو بھل ونڄے خیر ہے۔ اچھا۔ اچھا، دوست، بھائی فیاض صاحب ہوݨی اساں اینکوں ذاتی طور تے ڄاݨدے سے کہ کافی عرصے کنوں اساں انہیں کنوں آوݨ لڳے ہیں۔ تے تہاݙی جیڑھی امید ہن اوندے اُتے پورا اترسن۔ تہاکوں چلدے ہیں انشاءاللہ ٻی وی ہیڈ تونسے بیراج دی جگہ، تہاکوں دریا دی وی سیر کرویسوں انشاءاللہ۔ تاں چل دریا دی مچھی۔ شادی ہک وار پہلے تے سامݨا پوسی آرڈر دے اُتے انشاءاللہ۔ یعنی کہ سئیں بس ساݙے ݙاݙے بابے دا کم ہے شروع لا دا۔ اچھا۔ بس انہاں کولوں چلدے چلدے نظام چل ڳیا۔ صحیح ہے، صحیح۔ چلو، بہترین جگہ ہے اور ٹھنڈی ٹھنڈی ہوا ماشاءاللہ۔ اور اے سارے پاݨی دا شور تساں سݨو، کتنا شور ہے۔ اے ہیڈ تونسے بیراج دا مشرقی کنارہ ہے تے اے فیاض بھائی دی ٹیسٹی مچھلی۔ تاں سارے بھرا ضرور تشریف گھن آسو۔ اے دریا دا تل ہے، کندھی کنوں تل لایا ایسے دریا دی کندھی۔ تے اے جگہ نال کستے کھڑن تھئے۔ اے کجھ عوام ہے، ہیڈ ہے، ایکوں تھوڑا جیہا نظارہ تہاکوں کرویندے سے۔ بڑا اچھا ویو، بہترین۔ اے نال کستے کھڑن، کشتیاں، انہاں the view ہے بڑا خوبصورت۔ اور شام دا ویلا تے نال والا خوبصورت ویو تے نال ریت۔ زیادہ ٹھڈا ہے۔ نارمل ہے۔ چاچا کاوڑیا آمدے، خیر ہے چاچے توں؟ کیوں کاوڑے ودے وے؟ اچھا۔ دعا کرو، حکومت اپݨی یار مہنگائی ݙاڈھی کر ݙتی ہے۔ بڑی مہنگائی تھی ڳئی۔ بڑی مہنگائی تھی ڳئی لالا۔ اچھا۔ پٹرول 150 روپے، چینی 150 روپے، آلو 100 روپے، کیا کروں غریب کیڑھے بچے تو؟ اوئے ہوئے ہوئے، پکی ڳالھ ہے۔ غریب دا جیوݨ مشکل تھی ڳیا دنیا تے۔ پکی ڳالھ ہے، کیونکہ اللہ انشاءاللہ برکت پیسی۔